السلام علیکم دوستو، میں عرفان بلوچ تے تساں ݙیہدے پئے صرف یوٹیوب چینل۔ دوستو، اڄ ساݙے نال اے ساݙی ساری ٹیم آئی کھڑی ہے۔ اظہر کوں ݙکھاؤ پہلے۔ سجاد عرف علی خان۔ تے آصف خان ہی ساݙے نال ہیں ٹائم جموں دن۔ تے اے بگے شاہ ہوری، اے ہݨے ہݨے آپریشن کروا تے ہن، ستے پئن۔ صحیح صحیح ٻولو، میں ٹھیک ٹھاک، اللہ معافی کرے، اللہ آپریشن کوں بچاوے۔ کیا تیکوں کیا تھی ڳئے؟ اوئے او آپریشن جیڑھے کوئی چوری تھی ویندی، بندہ لبھݨ ویندے او چیزاں۔ او کیا ہوندے اوندا مطلب؟ مطلب تیݙی ٻکری چوری تھی ڳئی ہے، آپ ڳولیندے ودے ہیں، ایویں سمجھ آپ آپریشن کریندے ودے ہیں۔ او آپریشن ودے کریندے؟ کوئی آپریشن ہوندے۔ پیا تے ایویں اٹھی پو، اٹھی پو، اللہ دا بندہ۔ میں نہیں اٹھی سڳدا تے آکھے کیویں میݙے نال؟ میں کیا پتہ ہݨ اڳوں کتا بندہ آئی۔ یار کیویں ڳالھ ہے یار، صحیح صحیح کر، توں پتہ نہیں کیا تھیا۔ سݨو اسیں کیویں آئے ودے؟ سݨو کیا سݨاواں، جئیں کرے آئے ودے کوئی ذخیرہ ہے، کوئی موسم سوسم ٹھڈا۔ تے زاہد خان فون کیتے، میں آکھیا سائیں 10 منٹ سانوں ٹائم ݙیو چا، آ ونڄو، آ ڳئے، وی آئی پی ماحول ہے، ٹویل ہوندی چلی کھڑی سائیں۔ باقی سݨاؤ کوئی نویں تازی۔ بس۔ نویں تازی آلا گانا۔ تیݙے تاں ونگرے وال چھلے۔ ہاں، میݙی وی جھمر نکلدی آئی ہݨ وال۔ ہائے ہائے۔ اے دوستو، اساں میں کھوتا سری بڑا ہو۔ ہاں۔ دوستو، اے اساں یکے بندے ٻیٹھے ہیں۔ اتھے کیویں بھلا آپ آئے ودے ہاسے؟ پتہ کائے نہیں، میکوں تاں ول پتہ ہی کائنا ہئی پورا۔ آپ اتھے ویڈیو بݨاوݨ آئے ہیں۔ ٻیا سݨا سئیں، خوش ٻیٹھے وے؟ ٻیا کوئی ڳالھ نہیں، میں کلھا ہالی۔ اے ݙو نال نہیں ٻیٹھے، بونے۔ ہائے، پرے نظر ہی۔ کیا، کیویں آہدے ٻیٹھے تاں بونے بندے کائنی؟ اوئے بونے آہدے نے یار، بونے آہدے نے۔ کیوں یار بونے آہدے، کیویں ڳالھ؟ آصف یار، کر ڳالھ یار، کیݙے مصروف رہونے۔ کیویں بے دید تھیا ودے، دماغ تیرا کائنی کم کریندا۔ میں بے دید۔ ہوا چ اݙا ودے۔ اچھا۔ تیݙا آہدا پیا، میݙے نال نہیں تھیا ڳالھ۔ تیرے نال آ کے تھی۔ اچھا دوستو، اے بندے تھوڑا اوور ایکٹنگ کریندے پئن۔ مجبوری ہو، میں آکھیا توں مجبور ہے، میں نہ آواں۔ دوستو، اے بندے اوور ایکٹنگ کریندے پئن تے میں ہݨ اجازت چاہندا پیاں۔ اے بندے قابو نہیں ݙیندے پئے۔ اللہ حافظ۔ خدا حافظ۔